ها ته سائين منهنجا شهر چمبڙ جي محبوب ماڳن جي دوست فاروق پنهور جي قلم جي خوشبو اسان تائين پهتي آ. پاڻ لکيو اٿن ته مون توکان پوء انهن رستن سان لاڳاپا ڇڏي ڏنا آهن، جتان تنهنجي اچڻ تي باک ٽڙي پوندي هئي ۽ ها مون توکان پوء پنهنجي وکريل وجود کي به ڊاهي ڇڏيو آهي، جنهن کي تون آئيني اڳيان ڏسندو هئين. ۽ هاڻي مون ميندي هڻڻ به ڇڏي ڏني آهي، جنهن جو رنگ منهنجي چنيء جهڙو هيو. ۽ ها اهي سڀئي عبادتون هاڻي سڪرات ۾ وڪوڙيل آهن. جيڪي پاڻ گڏجي دل جي بستيء ۾ ادا ڪيون هيون. ۽ ها هاڻي ته مون اهي ٻانهون به ڪپي ڇڏيون آهن. جيڪي مون منجهه لوڏ جيان ٻڌل هيون تنهنجي لاء. ۽ تو پڄاڻان هاڻي آئون شرابن جي شوقينن سان گڏ وڃي ساقيء جي مئخاني ۾ من بهلائيندو آهيان. جنهن جي توکي شايد خبر به پئجي چڪي هوندي. ته هاڻي آئون اهو فاروق ناهيان رهيو، جنهن کي تون چمبڙ ۽ راوت لغاري جي روڊن تي ڦرندو ۽ مسڪرائيندو ڏسندو هئين. ۽ هاڻي مون کي هيء زندگي اڌ رات جي سناٽي جيان ٿي لڳي. ۽ ها ان اڌ رات جو تون ڪنهن جي ڀاڪرن جي ڀروڪن ۾ ستل هوندو آهين ۽ مان ان رات جي سناٽي جيان وڻن جي پنن کي سوريندو آهيان. ته ڪاش تنهنجي من ۾ منهنجي ياد جي ڪا دري کلي پوي ۽ تون ڪاش موٽي اچين. پر نه پرين تون پرايو ٿي چڪو آهين، ها تون پرايو ٿي چڪو آهين. تڏهن ته چنڊ هيٺان ويهي سڀئي يادون ميڙي حنا جي رنگن جيان ڪاغذ تي رکيون اٿم. ۽ هوائن آڌار هي يادون. ۽ هوائن آڌار هي يادون ڪاش تو تائين پهچي سگهن. ته فقط توکي، ته فقط توکي ايترو ئي چوندس. ڪاش منهنجا محبوب خوشين جا خزانا تون ماڻيندو رهين. ۽ سدا تو مٿان خوشين جون بهارون وسنديون رهن. مان تنهنجي ٽهڪن کي ساري، ٻه ٽي لڙڪ هاري. ڇڏيندس ها صنم زندگي گذاري، ڇڏيندس ها صنم زندگي گذاري. ۽ ها هاڻ آئون، ۽ ها هاڻ آئون هن آواز نگر جي ساٿي محبوب ڀاء اشرف جاني کان اجازت وٺان ٿو، ڇو ته لکڻ لاء اڃا فسانو وڏو آ. ۽ زمانو به گهڻو پيو آهي. انشاء الله قلم جي نئين خوشبو کڻي اوهان سان نروار ٿينداسين.